گوشتی بلے راست گوئے، من گو بلے پیچا۔ دروت درہبات شرپند چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتیت وش و دراہ سلامت باتیت، امروز بہاراں باتیت، گم و گڑتی مگنداتیت۔ شرپنداں شما سرپد ات کہ گوستگیں روچاں بلوچی زبان ءِ نامداریں گشندہ برکت بل والا بیران بوتگ ات۔ برکت بل والا ہما نام ات ساز و زیمر ءِ پڑا، زہیروک بہ بی، نازینک بہ بی، آئی ءِ توار ءِ، آئی ءِ گشگ ءِ وتی یک جتائیں داب و دروشمے ات۔ آ کوچگ کوچگ ءَ، میتگ میتگ ءَ آ پجاروک ات، آژناگ ات۔ گوشئے آ ہر یک بلوچے ءِ، ہما کہ گدان نشینے، ہما کہ کوچگ ءَ نشتگ، آئی ءِ دل ءِ توار انت۔ برکت بل والا مرچی گوں ما ساڑی نہ انت، بلے آئی یات ہر وہد ءَ گوں ما برجاہ مان انت۔ او ہمے یاتانی یک ردے بندات بوتگ کہ سوشل میڈیا ءِ سرا ہر کس ءَ گوں برکت ءَ گوں نزیکی بوتہ، آئی ءِ سنگتی بوتہ، آئی ءِ میتگ ءَ نشتہ، تاں آ وتی یاتاں پریچان انت۔ ہمے وڑا یک یاتے امجد بلوچ ءَ نبشتہ کتگ وتی فیس بک وال ءِ سرا۔ ما جہد کناں کہ آئی ءَ گوں شما شنگ و تالان بکناں کہ آئی ءِ چونیں یاتے گوں برکت بل والا ءَ ہمگرنچ بوتگ۔ امجد بلوچ نبشتہ کنت کہ من ہائی اسکول کڈان ءَ ہپتمی تبک ءَ وانگ ءَ آں۔ حال بوت کہ انشپی مولی ءِ سور ءَ محفل انت و سوتی برکت بل والا انت۔ کڈان وڑیں میتگے ءَ محفل ءِ حال پہ ما سکیں وشیں حالے ات۔ پدا شپ ءَ محفل بوت۔ گیشتر مردم انٹرٹین و وشنود اتنت۔ سہب ءَ حال ات کہ دوشی ملاہاں برکت بے شرپ کتگ کہ فجر ءِ بانگ ءَ نماز ءِ وہداں اوں اسپیکرانی سرا سوت و دمامائی بند نہ کتگ انت۔ ملا نماز وانگ ءَ اڑتگ انت۔ کیپٹن رشید ہوں واجہیں مردمے ات۔ پدا ہمے دومی روچ ءَ سالونک مولی و ڈاڈا گلامک ءَ مسیت ءِ پیش امام و مئے عربی ءِ استاد اسکول ءَ پترت و ما درستیں کلاس ءِ دیما برکت ءِ بے شرپ کنگ ءِ بدل ءَ آ ہوں بے شرپ کت۔ پدا کڈان دو کڈان ات، یکے ملا ءِ پلہ مرزیا ات و دومی برکت و مولی ءِ بدل ءَ اتنت۔ مارا مئے عربی ءِ ہمے استاد ءَ پہ شیپاگ شر جتگ ات کہ ما وہدے کلاس ءَ مارا سبق یات نہ بوتگ ات۔ وہد کنزت، دور و باریگ بدل بوتنت۔ کساس 2 سال ساری ناکو دین محمد ءِ بیرانی ءِ حال ءِ آگا گوں ما دیم پہ بل نگور ءَ سفر ءَ اتیں۔ پرس ءِ سرا من برکت نہ دیست۔ من زانت، منی جست ءِ پسہ ہمیش ات کہ انچو کہ برکت گاڑی ءَ سوار بوگ ءَ ترسیت، ہمے وڑا پرساں نہ روت، سک ترسیت ئے۔ ما کہ ناکو دین محمد ءِ قبر ءِ سرا پاتیا ونت، گڑا منا ماما رفیق ءَ پہ برکت ءِ گندگ ءَ اومان کت۔ ساعتے ءَ رند ما برکت ءِ لوگ ءِ دپا اتیں و برکت کسہ کنگ ءَ ات کہ آ پرس ءِ سرا پرچا گندگ نہ بوتگ۔ آ گوشگ ءَ ات، واجہ من ہمے سیاہیں گلام و ٹی، جند منی پیر، نندگ و پاداہگ پہ من گران انت، کونڈ درد کننت، کار و چلوپگی نہ آں۔ من بیاہاں پرس ءِ سرا بننداں، چو واجہ ءَ چاہ و آپے کار و چلوپگے مکناں، مردم چے گوشنت؟ کبہ ءِ گلام ءَ وتی کد بے ہیال کتگ، کار و چلوپگ ہم کت نہ کناں۔ من پشل باں پمیشکا نیاتکگاں۔ من نزانت منا برکت سک دوست بوگا انت یا آئی ءِ سرا بزگ بوگا انت یا چاگرد ءِ سرا زہر آگا انت یا کہ اے ہرسیں چیز ہوار انت۔ پدا برکت مئے دزبندی ءِ پدا شپا گوں ما ناکو دین محمد ءِ لوگا داں دیرا نشت و بازیں کسہ ئے جتے۔ منا گمان بوت کہ برکت مریت گڑا پرپٹ ءِ ایکسیڈنٹ بیت مریت۔ دوشی حال اتک کہ برکت مرتگ۔ بلے من تنیگا سہی نہ آں کہ چون۔ History maker Balochi.